موسن گوندلے پٹھا استاد لکھمیر دا اے شکیل احمد پہلوان کرت مانا اے موڈھا پاسا کوڑ کشتی تے جڑا ڈھاک چڑھ باسی اے باکر کھوکھر اے فہیم جام اے موڈھا پاسا کوڑ کشتی تے جڑا ڈھاک چڑھ باسی اے ایوب پٹھان اے اے محمد اقبال اے موڈھا پاسا کوڑ کشتی تے جڑا ڈھاک چڑھ باسی ایتھے آو جائی جاؤ اے وسیم سیال اے اے حسنین مرہانا اے موڈھا پاسا کوڑ کشتی تے جڑا ڈھاک چڑھ باسی السلام علیکم ناظرین، میں ہوں کاشف خان، میرا گاؤں میری پہچان ہے۔ آج میں جا رہا ہوں اپنے گھر سے بستی سے نکلتے ہوئے، تو اس کے ساتھ ہی ویور میں آپ کو بتاؤں، میرے گاؤں میں پیر انور شاہ کے دربار کے نزدیک دنگل کا کشتی کا انعقاد ہوا ہے، تو میں آپ کو دکھاتا ہوں۔ یہ میلہ لگا ہوا، یہ میلہ میں آپ کو دکھاتے ہیں، اس کے بعد دنگل ہے، کشتی ہو رہی ہے، بہت دور دور سے پہلوان آئے ہوئے ہیں۔ عوام کا رش دیکھیں اور دنگل دیکھیں، میں آپ کو دنگل دکھاتا ہوں۔ اے ایوب پٹھان اے محمد اقبال اے موڈھا پاسا کوڑ کشتی تے جڑا ڈھاک چڑھ باسی ایتھے آو جائی جاؤ اے کل 5 بجے سرکس ہے ہمارے گاؤں میں۔ تیری خیر جیے باکر کھوکھر اے فہیم جام اے موڈھا پاسا کوڑ کشتی تے جڑا ڈھاک چڑھ باسی نکل گئے۔
چکی ہے بجاؤ پہلوان ہمارے علاقے کا یہ مشہور پرانا بندہ ہے اسے بھی اب جوش آیا مجھے کہے نا ٹھیک ہے جس طرح سے اب بس ہے بلا جوان سڑے دل چلن دیا تھے
ਬੱਗੀ ਪੁੱਲ ਦੇ ਉੱਤੇ ਹੋਸੀ ਬੱਗੀ ਪੁੱਲ ਦੇ ਉੱਤੇ
دي هي جول حسين اي بي بي حسين جول اي ياد السلام علیکم میں ہوں کاشف خان میرا قزن میرا بھائی اور یہ آیا ہوا میلے پہ اے عجوب پٹھانے اے محمد اقبال مونڈا پتہ کون کشتی ہوندی جڑا ڈھا کے چل باسی ایتھے آو جی جا موسن گوندل پٹھا استاد لکھ میر دا اے شکیل احمد پہلوان كيرت مانا ہے موڈھا پاسا کوڑ کشتی تے جڑا ڈھاک چڑ باسی چھولے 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 بھائی چھولے اتوار لا تفاجئ نفسك
يا سيدي يا يا موسيقى